میݙے آقا کریم فرمیندن، روزے دار جݙاں روزہ رکھیندے، اللہ سئیں اینکوں ݙو خوشیاں عطا کریندے۔ یا رسول اللہ، کرم فرماؤ ہا، اساکوں اوہے ݙو خوشیاں تاں ݙساؤ ہا۔ فرمائے نے، روزے دار کوں جیڑھیاں ݙو خوشیاں رب ݙیندے، ہک خوشی ملسس افطار ویلے، ٻئی خوشی ملسس رب دے دیدار ویلے۔ فرمائے نے، جیڑھا روزے دار ہوسے، جݙاں اونکوں رب دا دیدار ہوسے، خوشی کنوں اوندا جگر باغ بہار ہوسے۔ میݙے آقا کریم فرمیندن، روزے دار تے اتنی رب کرم کریندے، روزے دار دی منہ دی جیڑھی بو اے، اللہ فرمیندے، مشک تے خوشبو کنوں وی زیادہ میکوں محبوب اے۔ اوئے مسلمانو، جیڑھا روزے دار دے منہ دی بو اللہ کریم کوں مشک کنوں زیادہ پسند اے، او انسان اللہ کریم کوں کتنی محبوب ہوسے۔ تے جیڑھا انسان اللہ دا محبوب بݨ ونڄے، ول اللہ دی ساری مخلوق دا محبوب بݨ ویندے۔ کیوں جو جݙاں اللہ سئیں روزے دار نال محبت کریندے، ول مومن وی ہوندے نال محبت کریندے۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ سئیں روایت کریندن جو سوہݨے نبی سئیں اعلان ٻیٹھے فرمیندن، جݙاں اللہ سئیں کہیں بندے نال محبت لیندے، ول جبریل کوں سݙ مریندے۔ اللہ فرمیندے، جبریل! جی صدقے ونڄاں رب جلیل۔ فرمیندے، میں اللہ فلانے بندے کوں محبوب پیا بݨینداں، میں اوندے نال محبت پیا لینداں، تیکوں وی اوندے نال محبت کرݨ دا حکم پیا ݙینداں۔ جݙاں اللہ اوں بندے نال محبت کریندے، جبریل علیہ السلام وی محبت کریندے، ول جبریل آسمان تے اعلان کریندے، آسمان آلی مخلوق کوں اکھیندے، اللہ سئیں فلانے بندے کوں محبت پیا کریندے، اونکوں محبوب پیا بݨیندے، تہاں وی ہوندے نال محبت لاوو۔ فرمیندے، آسمان والے وی ہوندے نال محبت رکھیندن، زمین والے وی ہوندے نال محبت رکھیندن۔ آکھو یار، جیندے نال محبت لاوݨ آلا رب رحمان اے، اوندے نال محبت کریندا زمین اسمان اے، اونکوں محبوب بݨیندا سارا جہان اے۔